جردنا طاس غاف ثلاث تفريق النقافة فيا يستفك في مستوى نتنالس هذا عرضنا تدفنون هذو غير نكرا غير الزات هذو غالين ثذرينس غاصل انتو ثلاثة سيس مارس واس عرضنا هذا سروسن جار ثلاث نتورا ثلاث ثقفور صواب في كوال غاروزار نوال مني سألنو يضرس نيوران أمين المسنسن ذوي يتعاون نطاس يوكن أنوالي أمشي في جازيك ذا شو قفدلن أمشي نزمار أتيد نصغر فيجي في دون تقرا تسنا لست تسنا إجمار دعي نطاس ما نتعديرا سقط غرطاس بوال فلاس مشى زماد نيني تسنا فرصة لعنس قداش عطاس نتوسني وين نظن يقدي تسوين أمديا ثغورين نوكل كاس نسميها مسألة جيولوجي مازال كرا فاسنكات ميرفنا داون وين يسعنا فاسنكات تين إكزمرن أغديني أشحال ذق العمار نتغاوسي وين إنتاف أنا مكينس أسمراي دينين أم دي أسمراي دينين ألا أيني تقارن كمية ذي الكذب أي غار أشكو إيرودوت يمي قارن أذاذات المزروي أجمسلاي دغا في فريق نقافة ذا غفالون أمزوالون إطفن يمدانن أسمي دي مسلاي غاف يمزدان فريق نقافة يفضل دي حريش نطاع سمعتني مغليون يسمرسيني ولا شكوى الساعة رسم ما نروح غاف سناق فورتاكي أنا أيني نوفان جنتيت يخلط نغاف نف يتمشافيا نزمال ماشي ذو أدنا رفضان سروس يراسن سنينيا تكركاس أي غار أشكون تساي مسلايت مغلينس ذا غريكيا ذا حواس يعداد ذا ديسينا ماشي نكون غورنا إغفولان نظن يدي تساو يدي رنون غفايني دينا نتا نزمار أنفرن نزمر نكس أين يلاقنا وين الطف ذكويني دينا أين نزمر زعما نفكر مزيان سميت سلامة كسيس إيرودوت يقار يمزدان تفريق في نقافة نكوني الدارية نيزاتلونت نتا يدي وين ثما شهوتك ماشان نتا داوني دينان ما تعدي مع فريق نقافة غير ثما نمالو أتفهم إمدانا قارو ينسن نضيضان شو مادنا في الثورة ثازورين وزرو ناغ أيني نوفا يزرق جزران ونزور أنا في مدن ننزيك تروسون لي ماسك تفار النذمة وننسن أسماء سواء من كران تمغريوين إيمان نسن نزماتي ندم ونمشي لك ذيك كادف إيرودوت ماشا الغورس الحاجة يصلصاين أديني ذنذنن يسعان أقارو ينسن ضيضان نكوني ثورة نزرع أوريس كادفارا لا معنى إلا قاس نفدل ثم وغليا أنزار ذي مذنن تيض تسدينا ماشي لك ذب أي غار شكون ويدي ثيران ديك تزوارن أنك يسكدف ولا شكرا تغار ماذينا ولا شكرا وغار في كسعان كرا العوايد أي غار شكون الكذب نشرا يلوم ذا يسعان قرويس ذايدي لما أمي ثورة ما ثنوري أسمارا نف أيجيا ذا السلين ذي سلم نيمينوثن نزمر أثن نسقط الشكاجيا إذا زال يسعان يغفولا أرغونا فولايكين ذا غندوي ذاكير ديمالا أزال يسعى فريق في النقافة ذوك مزروي أدو غالا ثكلست غالا ثالثي فاد مسلاي لورانس أكود حسيبة ثالث نتجلست أوي يفن أدنيني غطاسي نسعى يغفولا يوران ذيك تزوارينس ما شاف الكذب أدنيني تفريق نوقفة سكوا سميت فانثيرا أرمي ذا سميت دبضن بونيقن سميت سوافنا قاطاش تيني غفو نسعرا أطاس نيسالن غور نغيسالن غفين يرزانا نزول أستغن نسن في مسار نا أين نورا يورستيرو غلي في كيار دي سن فلسن مشا أين يرزانا حريش يقارفن غارير لقركات ونسعرا أطاس ولاش أطاس إيجوران فلاس ذاش ماشا نزمار كون دنيا كثورة أزالني غفولة نزمار نسنطق كرا ديك السن ما نغال غارو سميث بنا إليسا ديدون سميث بنا قرطاش فكنا ثما شهوت أم كان ميدي ميث بنا ثم دينت إينس أم كان ميدي ميث مسلاي أيني قلقا غادي جرا مزورين كونيا ننث مسلاي ذيونو غليظ إسينان أكالا كي ذيلاو
غاس نثني مسلايد غف حارشين إليسان أسميد كساكالاكيا نكوني نزمات نوالي تاكي تموغلي النظام يسقلش نكرا نيس مزرعين نكون نوالي ودنينا راه في مسلايد وركاز ودنينا في مسلايد ذو قاروين تقليد ودنينا في مسلايد ذو قليد انا مكينس سند ادا فني قرطاج وفنو قرطاج يثمنا كاينين فريق نوقافا الا وغرف يسعى ثود الساعه يقصاوضن ادي سعون اكليد سعان لساس سعان الفني سعان ثوذرث يمهزن نغيدان ام ثيل نتفريق نوقافا ام اكويديتي ديال فريق نوقافا وكي كاون ندير ديم ديال كان من تاكا سينا كاين سميدو ساق ان غريك سميدو سان الي بونيقان نا غاس سميت وفنا قرطاج د سوان سينا كاين ناند وساغن ذي رومانن انا فكثن اطاس نيرفولا ان نفذن تمسلاين غاف ماسينيسان اللي لازم داكل نيرومانن سند قرطاجيين مسلاين غاف صفاقس اشكو ينور يلسن ماشا يسعى نتقدر طاس ميس قداش ثفغستين سن وطاس مسلاين غاف ديك الديوين ثينوميديين اما يمسيلن ديما سيلن ماشا نسعى نقيم ديما غا حريش وتسمسلايا راه فلاس ذا حريش الثقل ذا ثموريتانيث إلا قنرجو ألا مثاليث نيوغورثن يوكن أديك شم بخوص ذيك تراضي لان ذيس أذي سوسع ثقل ذينس أذيويا ثقل ذا حريش ذا الماسينيسا وذذوني رومانن سعانا الساغيدس ترقونا الطفن ثمورثيس غاغد تاوينا أول فلسن أستقسيان أمقران عشوار ميني مزيغن سعانا ثيراني مرن ورن تسافر إغفولا وكذا هون يفيا إغد تمشاهد إذا نتساوي غافي منا إغد تساوي أشو غار ولاش أشو غار إما إلا تيزت غرس نثيرة ثقفورث ودوينا الأول في منسن يسف كان مقل ماشي ذا عقلي عضرا وندينير أمكن زمرد نغار إغفولا ماشي ذا دوالي غير غادينير أغار في الهان أغار في نديريا ماشا أيني نسن غاف مزروي النومذان سومثا ما يلحق غار ثمنات أذي هود أين راثي غورن التفريق ثوقفا أطاسي دي عدان إيرومانن ثغاوسة من زوث يخدمن هودن في مدينين فنان فلاسنت ثيرا ذاغن أين لان يورا يتواهود غورنا كرا تغاوسيوين داغن وإلا قاعت نتنسو دا شوانا ذي وسناني دي نفاني غاوني تسني لست ويقيا دا حريشي في أضعاب ندر نثيري سيار الزاف أشو غاري يقليذننا سيك ثالثة دا ساون اسمها فعلا ثلاثة ثنصيف إيث ذوين نسن تاوين ثلاث الجار نسن ماشي ثلاث نسن ام دياماس نسن يسقداش ثارومانيت يسقداش شتاغريكيت اشوار ماشي تيرا ثمازيغ وكذا غني قفنا ديك ثاشوي الا فلاس ونادي ماشا ما الا تيذت اشو غا رسمي نوفا ثيرا غاف ماس نسن نوفا ثيرينس اكو تيرا ثاغريكيت سيتي دي بيلانغ ما إلا يجا ثلاثين ستيدت أشواريت نوفا ديك ثلاثينس وقيت تموغنين نيغاوند إنزمار أدناوين أدنفك غاف يغفولا سومثا نيرد مازاليك ثالث نيروما نعداد ثالث نقارطاج توضب ثالث نيرومانن ثقي إيجي كثن ستيذات سيسالني نسعى غاف فريق نوقفا أي غرشكو تفريق نوقفا ذا حريش ثوغال ذا حريش ذيك ثقل ذا فارومانيث ثوفات روم ذا مكان يقرا داوي غطاس نيذن يقرا داوي غطاس نتغاوسيوين تستخدم ديكس تسارثيث يسقدش سماثا اكل كمضا ماشي ديك الفريق نوقفا تسارثيث كيتسن يطفن ازل ام قران لان من قارس رومن عرضني رومانن ادسكشمن يمزدان الفريق نوقفا نتاليثني اكن ملل نيردي مزدان تفريق نوقفا يغار شكون اطاس نسمعو يسعان إمارين فعرفني تسكشم غار في غرمينس غار في مدينتينس سارتيثاكيا ومن قار أسرومن تستخدم اطاس نيفردن
زميرانا تفاد وكذا غن نزمان ساعات نتمغليين في اللاس فعرض بريد مزورو ذا بريد نتصرط لا ريليجيون ماشي تفاد ديمانيس ماشي ذا بريد اكسحلنا طاس غتسقدش ابريد نوكال وكذا غن يكوني سوي ديزان فريق نوكافان زمان المقرص المغلي النظام تتكاس قراص وين يصوضنا ديال ثفركا نوكال في الها يفلاح اتنسقدش ادي يغال ذا رومانيا الصاغي لان يعني مزدان تفريق نوكافان الوكال ذويني دي تبانن يا كان ذيك ثالي ثنيا وسينا اتفغن طاس نسماون إثورا دي غفولا إيو مضال يقيم تورا نكونيا أنواني أمشي زمانا ذو غالا دي غفولا إثغارنا ثمازيغ سانت أوغسطين Tertullien, ils ont essayé de se faire Tertullien. Tertullien est plus ancien que Saint-Augustin, oui, quoi. Tertullien, Saint-Augustin, appelé يفرد نوين أول الساقية ويجينا نسعى غطاس نيغفولا غف ثالث ثين سلبت غف ثالث ثنقارو في إغدي تمسلاين غف مكي مزيغن تفغن ديال ثيكل ديك الصرات ثين سلمت ماشا غور نغداغن نطاس نيغفولا من مقريت نستمغل النظام يغدي قارن أكني خدمني مزدان تفريق نوقفا أولا غار في مسيحيث نار غار في صارت في مسيحيث ديك ثالثنيا ذا غرف يكسعان أي نسي تمن يكسعان يهلي ذنينس نار يحسس نينس نار في غاوسي نسي تمن ويجي ذاغن ذوذاك يغتساوين يغفولا سومثا وذا جير نزمادنا فسروس قال يغفولا نتيماويث ذي يغفولا نتيرا أمك إنزمال أدناف أمير ذاكيا يغار صارت ثفرانيث أكت صارت ثاثيكانت ناق صارت نتفريق نوغافا وفرد الفكرة لأنه سورثية ماشي ذا نزمال هذا وندفكا فرد قلنا ذينو في دران نساركاكيا وفرد يوث ترفع في إيطاليا يثمدين تنرون قد شانوا لازنو اثنين أنا كثورة إمي تفدل في مغليا غافي غارفاناكيا إلا زيك دولة عنايا نفرنسا نانتمورا النظام يصف كنا نفدل في مغليا نافلاسين نواليا إغفولايكي شو زمان غدينين عرفدن ثالث بيزانطيث خافدن إغفولايكي سقدشنتن ميلا سورثي ميلا سكاد فغارا سي لا سوسيتي de la française de Rome, dans l'école française de Rome et Sigan, وجينا ذيغفولا أي غار خاطر ديك تزوهنا ونيد أداوي غاول غف يغفولا مرة أدوالي ما كيسمعونا كاع ماشي داينيك نزمار هاد النفذار ماشي ديوان ماشي السين ماشي المية أفيوث نتاليث كان قال ثقرا نتاليث رومانيث أو تاليث بيزانطيث غورنا ذاكيا أزال نستان تفركي وين ستا لي باج اللي تمسلاين إغدي تاكن النظام النوذان أنا مكنوية أفذان كان يعرفان النظام تنادين غاف يعرفوليا أمكن زمار أثني تنسنطاق أكن النظام أفذان يمدانا السرواسن غير يعرفوليا كينيا أمكن زمار أدناوي ديك السن يسلم يقيم توران كونيا مايلا نزمر أن ذي فلسن أثنين واليا مايلا نزمر سيماثنا أنزار أمكن نزمر أدن مسلاي غف ثلاثة جنا غنغف مناطن تفريق نوقفا ور ما نغرا أين دنا نوي ذي سقدشني غفولايا كا وقبلنا ثمغلي ثفراني ماشي ثمغلي أنو مذان يدرن ذيك السن وزغا مزمامة دولي Sophie, une petite laprada, c'est d'avoir le projecteur aussi de Brigara. Donc, c'est la ramazma. Mais il a un michet de volim. Vrai là où on dit qu'il a, est-ce que vous avez un affaire volant, tous n'a pas marché les on doit valoir. ثم قرنا طاس وديا لأن من قاب فصارت نوزرو لا ريبستر وزواجو كيزما مدنيم اللي كذا ممكن زما في النغار ماشي تسيرة فغا ونسينا كرا كان لا ريبست وجيبن كيف حتى sur internet يثنوفيا اتمقل موغينا في زكوان دازكا الا نكون نزور نفرق نوقفا مثل مقلم تكني وثم كي تخدم
ان وين يتونطرن امدان يتونطرن داكي يتونطرن كثلماست خدم ناس يزيازد هكا امزون دافريت تافريت تنكولوا يسف كم ذاني كفغانا ديزور واقي مهنكا اس ديزيان انا ما يزيازد اكن مرة اريك شمال داخل في ديزور وفيك ولا في النف وكن يفيق وزميران ومذان ادي دوار انا ما كينسمع ديفا يسفك فلاس ديوغال ثمن دفير لان وذاك ديك زماننا يدينين اندث ولا شو انا ماكي أنا ديسير نعم إما تروح غير المقامات ساكن ما نروح على المقام إذا كيسن في فريتو ملاك وذريس سيدي عبد الرحمن ندير تفهم تروحهم عند الزيض وما راه تفغض ثمن تفير شو ندير في غفوله الا نثورا ثاسني لست شو زمان تخدم ما نسروس ايا ذوين انت في الكلوس نقفور ذيني غاف نسعى سنات نتغاوسي وين ماشي يوث نتغاوسا وزمان غاديني ونتيكر كاس الكذاب ماشي تفريق نوقفه مي الا ديكنا وكذا غنا غياوي وهاويني من قار نتسمن الجدود نا الكولت دي زانسيتر ما ذات مقلم اثنا في مسيحي اثنا في كثين سلم مشا ذين زادن جيل لا غركا اكو تفريق نوقفه اي كذا غن يقند ثمور تفريق نوقفه غير لا غركا اما كن فازورين وزرو قنيت غير تفريق نزميرانا ان اتنظر تدنكس ديك الفريق نعتنكس ديك هي لا غيركان يغفوليكا ذاكي غير زمان ارسيوهم وكيديس كان سكناو غير شبحان كان غير شبحنا طاس ماشا ذاكي ذاي النظام زغا زعما في دوالي متيلاوين je n'y arrive pas, je suis pas bonne en informatique. Sinon, je tâche. لازم هذا الجلالي لازم هذا تخدم كونترول كود بلوس سير قد خمعتي الوورد ماشي ما كاين وقيت ورات وقيتي لا وين انا ما كاين زعما نستخدمش ادني بزاف كان يشبح ذايا ماشي نولي اسمها نزعم تثلثي يتوخدمن اسلسان تلاوين ام كيتلسون تلاوين زيكني نزمعتي ديال السوكس وديك الصداع نسروس ديك 30 ديال الدون نولي مايله كيف وعرفني لاكين ذا مكسا عند المسلاي غاف ملمي وهالين إمدانن كفريق نوقفا ذي مكساون ذي مزكيين ماشي ذي منيغان أنا مكينس مايلا تسيد تصغرسن إيثي تنولفان نا ذي غارفاني غرانيين اسم تديفكان أثنا فتاغان واقي أمداناكي أتوالي أمكيثي تزرقن ماشي ذا مدان أكني نوغفانو من تواليت أين من قار فرانسيس لي بي تريونغولير وقرا نكشم غير وين من قال فرانسيس سورثيتي داوير لا شيماتيزاسيون ديك الزوريه كيان سوماثا وتينا لا رياوين ثاكيان تمسلي درن عفاش سي تمن ولي ثاكي تمطوف ام كيتي تخمن مقرفه طاس ميلان ولات غير يمدن الى النيران نزمان نسقسي في ايمان نغميلا تاهلي فينا نكاس نسمي فيلوت تصنع فيلوت ما إلا تيلوت اسكو سي اون دياس ناغ تمطوف إكسعان الزال ذا مقران ذك غورسن فكاناس أزالاكيا ذاكيا ذيهن ام كيتي دايران داخل النيهن دونك دون اون طونط وذاكيا انولي ام كيت مسلاين تلاوين ام كيت غيمان جالسنت انولي غازال نتمطوف ما الا تيدتي لو مدير ثالثني غير ثم كان تمطوف وكدوين وركاز غير يمازيغن انت اللي ثني ناغذين ديلولن ذا ماينوث ذاكيا نتمسلاي دا تاس نقارد
فشارط يتوقنن غير 4 يعاود يوان ذيك كاين يتديوين ما نروح غنزور نتفرق ثقافه غاوين جاني كارمونتن ذاين ديمالا الكذب وذاين دينا ايرودوت نوثني اكستل مدن ايغريكيين ام كراقنن فشارط صرفها نعاود يبن ماشي نوثني اغتديوين اثنا في تيدت سيدينا ماشي تيكركاس ويدا دي قارن يتساوي كان في مشوها نوثني قلاق داوين اغفر نسن ماشي نكوني قلاق اسنتي دناوي فاكيا مثل غاوني تبان دايما من قال شيماتيزاسيون تولي مثلا قلا نعدا ديك تزورين غير وين من قار سيره ثالث في وند مستايا ثاقيا ايتسني وندنيا يفات جيمالوم يعزب نيكيس كلوطلاس من الماروك ديك تزوارا كومب سيني كتيلي هاف من ميس قوسن سند ثالث نوسانا سند ثلاث نعيسة ماشا اسمي نوذن وغير فلاس صوب ناديني يزمار ثعدنا نيك 14 القرون سند ثلاث نعيسة اياكي هادي يبدل لك فمغني نسعى غاف الثيره ذيك مظال سمثا لا دغاك فريق نوقفان هذيك هي اللي كراكال غافيا ثورة اكن تفهم نادي مفلاس وتستفهمها سي اون انسكريبسيون كي ا توتالمون ديسباري تقيم تالقي ديك بغانا تغرن مازال نتالقو تساكن من لا غورنا خيرا لا فوتوات الناس مشى ولدي قيم انا لا فريس انا غير ويديك ساعه نسهر ولا كرا ثاقينيت اني كتواسن الانسكريبسيون ما سينيسا ثاقي داغن ذم ديال نيضان اتولي بينيا ذاني من قار فيرا ثالي بالثقفورث يتسافن دكمالو وتسافن راه ذاك سمار انا مكين وياكيا اما مقرني مدانا ما الا تسيدت غاري لي بيني تدنوي غادي قارطاج دنوي ثيرا يسف كتيلي ثيرا ثقفورث قراب غا قارطاج ثيرا ثمينوث اتيلي ثبعد اي غا اشكون قد ما تتكض فغاوسا كرا يوان هذه اتيسنرني تيتالا غا فير ماشي سميت الوسن يا ثليبي ثيلان دكمالو تين الا دكسما وفان تين الا دكمالو اتقفورث غا ثين الا دكسما انا مكينس ميلا فغا كان لورونس ميرسي لورونس ما نبغى اتمقل اكني تمقلني مدان نيرفولا يسف كدنيا في الولد ذكمالو في النارناد ما نفدو غير وسمار غفايا يتوكس تيكتيني دي قارن في رياكي تندي كان اكن مثلا سكثيره ثابوني قيس فايقم دوس تقسيم مايلا زيك سقداش نتن كان دي زمولن سينا كي نسمي ولان امذان نيض نتارون نانا هي زمول ماكين غادو غاد نتيرا غاسو لما دي زمول ذي كانن ماشا ثيكثان تيرا وين تزيد الصغار فاكي ولان يتارو وقف نسن نا سند نسن نا ذنوثنيا كان سيما نسن يتديان تيرا يتدي سنرنا فكاتين فنميرت نون نحب صادقيا هاث صوغا وين تيكثينو غاف يغفولان تفرق نوقفا ذوازال إزمار الناس فكني تفرق نوقفا أما ذوك مزروين إلا كراكال أما ذوك مزروين تفرق تكون ديالني راكا ثقن غادي إلا كراكال ثقن غاد تفرق نوقفا ومزمير أتيد نكسدا ومزمير أتيد نكسدي فنميرت نون تنمير تماسا ثورة أنا عندي عزيز شخصيا كذا كاع داروا اسمه بقدي معنا ديال ساعة 15 دقائق ما بغا مات عدد مسلايم غادي نرم دو كواليس غادي تسقسنا الشارع تنمير C'est pas plus une question qu'un commentaire constructif, j'espère. Vraiment, c'est très très intéressant. Attends, c'est beaucoup de mots que j'ai pas compris. Mais j'ai une idée de la recherche. Il y a énormément d'informations avec Yana. C'est dommage, il faut dire je suis un support visuel pour le rendre un peu plus terre à terre pour le commun des mortels américains. Mais sinon, c'est vraiment extraordinaire. Merci beaucoup d'avoir partagé l'information. Très très intéressant. Mais j'ai un commentaire juste de
فينا هيرودوت كي يديروا حنا الناس لان ولا ولان العباد يساني قران قرجان peut-être, moi c'est une opinion juste comme ça on the fly, peut-être que ça fait référence aux gens qui voyagent. Généralement quand on va dans des contrées sauvages, inexplorées disons, pas sauvages mais inexplorées, les gens aiment en rajouter pour mettre du piquant dans la chose, pour dire on a vu des choses extraordinaires, puis on a survécu, on est revenu vous ramener l'information. Peut-être est-ce que c'est ça, est-ce que c'est de la fabulation pour rendre le récit plus attrayant, plus impressionnant. C'est vraiment une petite expérience que je voulais mener. C'est la possibilité de communiquer avec notre langue. On parle du recul du kabyle, on parle du recul du parler ntmazir. Et je voulais mener avec vous cette petite expérience, essayer voir si on essaie de communiquer dans notre langue, qu'est-ce que cela produit tout simplement. Et si on essaie d'injecter des mots, on essaie de demander à quelqu'un, le tout est d'essayer. Le tout est de faire l'effort de se dire j'ai une histoire, mais je pourrais peut-être la communiquer avec la langue de ceux qui l'ont faite et non pas avec une langue que j'emprunte à des gens qui l'ont mal interprétée. Pour votre interprétation d'Hérodote, c'est une possibilité, c'est ce que j'ai essayé d'illustrer. Les sources peuvent être interprétées de différentes manières selon le but qu'on veut leur donner. Quand on veut être des colonisateurs, on estime que un peuple comme l'Afrique du Nord, s'il a perdu toute notion de romanité après 5 siècles d'occupation, c'est parce que c'est un peuple statique, qui n'évolue pas, qui n'apprend pas. Mais on peut aussi l'interpréter d'une autre manière, parce que c'est un peuple qui a retenu ce qu'il devait retenir et a rejeté ce qui était contraire à ses principes. Donc, quand on compare entre les religions monothéistes, la différence est assez infime dans le rapport par rapport à l'Afrique du Nord. Donc, si on retient l'une, il n'y a aucune raison de retenir l'autre. Ça a été un choix. Et les schismes qui ont été dans les deux cas, donc le rejet de certaines formes de ces religions-là, prouvent le fait que la pensée nord-africaine transcendait les pensées qui sont venues par la coloniser. Et pour Hérodote, donc, on a fini par découvrir qu'on avait des peuples justement qui avaient cette pratique de mettre des masques lors de cérémonies rituelles particulières. Donc c'est probablement lors de l'une de ces cérémonies-là qu'il a visité certaines de ces populations-là. Et pour donner plus de beauté à son récit, il va dire des gens qui avaient une tête de chien, et il va s'arrêter là, sans expliquer le fait que c'était un masque. Et comme il vivait à l'époque des dieux et des déesses qui se transformaient en animaux, donc ça va être pris tel que ça a été dit au pied de la lettre. Ce sont des hommes qui ont une tête de chien. Et par la suite, évidemment, les nouvelles générations vont l'interpréter tel que ça correspond à leur dessin. En tout cas, bravo pour le parler. C'est la première fois que j'assistais à une conférence comme ça. Alors moi, je suis pharmacienne et une de mes frustrations, quand les femmes kabyles viennent de l'Algérie, elles viennent me poser des questions. J'essaie de parler en kabyle, mais c'est impossible. Alors, je te dis bravo. Il faut qu'on travaille notre langue. Il faut qu'on travaille pour s'exprimer du début à la fin. Et c'est comme ça qu'on va survivre, en fait. On ne va pas disparaître. Bravo. Ok, je parle plus fort. Donc, ma question est plus à savoir comment est-ce que vous expliqueriez en fait le fait que les berbères sont invisibilisés lorsqu'il s'agit d'étudier l'Antiquité en Occident et aussi dans d'autres pays, mais surtout dans l'étude de l'Antiquité ici. Je ne sais pas si je dirais qu'ils sont invisibilisés. C'est quand même une partie de l'humanité de la Terre qui est énormément investie par les études. Sauf que, comme je disais, les sources étant le plus souvent étrangères, même quand c'est des enfants de la Terre
qui les a vus naître, qui l'écrivent ou qui la commentent, ils vont le faire dans la langue du colonisateur. Donc ça va être interprété comme, je viens de vous donner des exemples, comme par exemple Saint-Augustin, comme Tertullien ou autres. On a très tardivement découvert qu'ils étaient probablement, pour certains certainement berbères, nord-africains, amazirs, pour d'autres probablement amazirs. Donc cela a été dû tout d'abord à ça. On a interprété les sources comme étant latines, donc ça parle du monde latin. C'est des sources grecques, donc ça parle du monde grec. Ça allait de soi. Par la suite, avec la colonisation la nouvelle colonisation, la colonisation française, ça a été fait à bon escient. Les premiers colonisateurs français, donc Napoléon, a demandé à ses chercheurs de voir comment est-ce qu'on pouvait éviter le fiasco romain en Afrique du Nord pour les Français. Ça a été une étude qui a été menée par les Français, donc eux-mêmes à cette époque-là. Donc on va élaguer tout ce qui est nord-africain, tout ce qui est amazigh, pour essayer d'en faire une terre arabe, afin de la joindre au monde arabe, qui est plus facile à dire. Nous colonisons un monde, une civilisation entière. Donc ça va commencer à être élagué de cette manière-là. L'Afrique du Nord va toujours être étudiée, sauf qu'elle va être toujours étudiée comme faisant partie d'un autre groupe que le sien. Je ne sais pas si je suis un petit peu claire. Donc c'est vraiment dans les buts de colonisation. Et évidemment, après l'indépendance, ça va être clairement dans des buts d'assimilation. Donc quand on parle d'Algérie, on parle du Maroc, on parle de la Tunisie, ce n'est pas un tout. On en parle comme étant une partie d'un autre monde qui la dépasse selon l'officiel, mais qui la noie selon notre conception, c'est le monde arabe. Et ensuite, évidemment, et on la rattache au monde arabe par l'islam. Je ne sais pas si ça répond à... سمير كان بالحين في الساكير مع الناس اللي كان في سكسين تاكيد زوارن أكنا بين طبيعي نعطي مازيران راح نروح ستوت ليتنا من بني مصريين فارعون c'est une entité لابد ولا سفران كنشتكى فالمير ثمس ودني كان قاعد فلوينا الخير وليفوت هاد الثوريت اللي فيه انا في منا ثلاثنا انا عارف نفذو سيكليا Moi, je n'ai pas posé ma question tout à l'heure. Alors, est-ce qu'il y a un effort fait, surtout en Europe, pour avoir des musées sur l'histoire des Mazirans? Moi, quand j'ai fait ma recherche, c'était vraiment, il y a quelques années, c'était vraiment, on est trop associé au monde arabe. Parce qu'actuellement, il y a un travail de fait pour dissocier ces deux mondes-là, de sorte qu'on subsiste plus ou que, pour éviter l'assimilation, en fait. Des musées, à ma connaissance, non. Je sais qu'il n'y en a pas, mais est-ce qu'il y a un travail Par contre, dans des ce recherches, oui, mais vraiment menées dans tous les domaines. La dissociation par rapport à la communauté scientifique est très nette. Elle a été faite depuis longtemps. Mais la vulgarisation, malheureusement, n'a pas été faite, par contre. Et politiquement, ça n'a pas été fait. Mais pour la communauté scientifique, c'est très net. La différenciation entre l'origine de la langue amazigh, la population, même par rapport aux origines des populations amazigh. نكوني مازال نلقى هاثوسان ذوك سمار هاثوسان ذوك l'Europe مي ماشا مسناون زران كسن تطاسي كسن تكتيوينا كاع. Dans la communauté scientifique, ce sont des questions qui ne se posent plus depuis des années. La question de l'origine remonte plus loin. Mais il est là et du sein de Samar, mais chez la Samar arabe, ça remonte à 10 000 avant Jésus-Christ. À Charlaf Nisgo Sen de Thalith Naïsa, nous des Mikaran Aqfsin, Amdan Aqfsin, et du fan de Fnataki Kan Amdana Mchtien, Nufni et Difkan et Mizdan Frek Nougafa, Thalith Thamirant, l'homme moderne. C'est ceux qui vont donner l'homme moderne. Donc les recherches, la dissociation est faite. Oui, mais elle est très clairement. Elle n'est pas. Par exemple, on va dans un musée, on va aller
dans la région des pharaons. On n'a pas encore une section pour les Amazigh. C'est dans ce sens-là que je parle. Je ne parle pas dans les livres, je parle vraiment quelque chose qui est assis. Est-ce qu'il y a un travail de fait ou est-ce que vous, les spécialistes, est-ce que vous commencez à faire ça? Ça, c'est la politique qui peut affirmer. On ne peut pas demander à un pays comme l'Égypte de dire on a une section Imazighan si les Imazighan eux-mêmes n'ont pas cette revendication-là, je pense. Je m'avance peut-être trop loin. Est-ce que vous le faites, les spécialistes de cette question-là? Demander une section? Oui. Non. Je n'ai pas connaissance d'une demande telle quelle. Enfin, moi, j'ai essayé une fois de faire monter une exposition ici. Ça n'a pas réussi. Mais non, je n'ai pas connaissance de ce fait-là. Mais quand on parle d'une section où on a, par exemple, pour Sheshnar, c'est spécifié que c'est un roi libyen. On ne dit pas Amazigh parce que ce n'est pas le terme qui était utilisé à cette époque-là, mais dans les inscriptions hiéroglyphiques, il est nommé comme étant un libou de Libou. Donc sa tribu est connue, donc il est nommé comme étant voilà. Donc ça, on ne peut pas, dans les musées, c'est nommé ainsi. Est-ce que c'est en Algérie? Je ne pourrais pas vous dire ça, mais même, je pense, même dans les pays de l'Afrique du Nord, quand quelque chose appartient aux Amazirs, c'est dit comme Amazirs. Si vous allez au musée du Bardo, vous avez des inscriptions libyques, malheureusement, qui sont exposées à tous les intempéries, mais vous les avez à l'extérieur, et si vous posez la question à quelqu'un, il va vous dire que c'est des inscriptions libyques. Je sais pas... إلا وين زمان تفرض إلا وين زمان تفرض إذا غامدينيا أين زمان تفرني توفى أيني قاعدة ما إلا تروح غير سند دوضن تنسلم تاع فريق نقافة عندها تروح تسمي ناس تفريق نقافة مازيغان ليبو ليبيان مور machin يسمي السلوغي dans tous les musées. On n'a pas réussi à étendre l'identité arabe au-delà de la conquête. إلى واحد une question bien est-ce qu'il est raisonnable de croire, d'après les idées que vous avez apportées, que l'écriture est un moyen qui caractérise une identité d'une civilisation, c'est-à-dire Amzulu Murera Stifina, à tel point où dans une période de temps, on a été assimilé à des Grecs ou à des Romains. Au XXIe siècle, est-ce que le Tifina peut jouer le rôle d'un marqueur identitaire, non, dans les siècles à venir? Non, Tamamari. Je ne pourrais pas trancher parce qu'il ne m'appartient pas de trancher sur une question pareille. Parce que c'est ce que vous me demandez de trancher, c'est est-ce que Fifina fait partie de notre identité? Enfin, est-ce qu'elle est un élément qui nous aide à nous définir? Oui, absolument. C'est reconnu. C'est vraiment nord-africain. Donc, quand on parle de cette écriture géométrique, ça fait partie. Maintenant, est-ce que c'est une raison pour qu'on l'utilise au lieu d'une autre transcription? Ça appartient à la faisabilité par rapport aux recherches scientifiques. Mais sinon, oui. Non. L'écriture Fifina fait partie de la dimension identitaire.